عشاق الفن الأصيل، مساء الخير، مساء الحنين، مساء العودة إلى الزمن الجميل. مرحبا بالجميع إلى هذه المراسيم الخاصة بتكريم اسم خالد في تاريخ الأغنية الجزائرية، هي أيقونة الأغنية الحوزية. فبعد تكريم الشيخ عبد الكريم دالي والمعلمة يمنى بنت الحاج المهدي، الشيخة فاطمة ومريم فكاي، تكرم اليوم مؤسسة الشيخ عبد الكريم دالي الفنانة الراحلة فضيلة زيرية. باسم كل من السيدة الاستثنائية إلى عالم الراحلة فضيلة زيرية. أكيد نذكر أنه والفنانة حسنة هني، يتفضلوا تحت تحياتكم. لميا مديني، إيمان صهير، وحسنة هني. أكيد نجمات جيل الشباب في مجال الأغنية الأندلسية إلى قامات هذه الأغنية والموسيقى. رحبوا معي بتحية جزائرية كبيرة كل من السيدة نرجس والسيدة نادية بن يوسف. أكثر أكثر. القامة الفنية السيدة نرجس والقامة الفنية السيدة نادية بن يوسف. أتمنى للجميع قضاء سهرة ممتعة مع مؤسسة الشيخ عبد الكريم دالي، الجو بقيادة الأستاذ نجيب كاتب. لو كان السعود ينغرس بالعود. لو كان السعود ينغرس بالعود نغرس نيات نعود وعود في طية واحدة، وإنما السعود من عند المعبود. ندعي الله يزين لكم ساعتكم جميعكم في هذه الليلة. آمين. اسموني فضيلة. مرحبا بك. وجيت زايرة ملهية، زدت في الصيف مقابلة البحر مدام لافريك. السماء حكم العلالي والبحر والنغام. فنانين بزاف زادوا في مدام لافريك. الله يرحمه. مثلا كي زدت انا كانت الدنيا عامرة وباهية، وكانت يما وبابا ناس القعدة. الفن نعرفوه، الفن كان موجود يا سيادي في كل دار، وكان محبوب ومرغوب فيه. وكي كنت صغيرة كان كاين البحر صح، كان كاين السماء والشمس، وكان كاين الطارة، وكانت كاينه واحد المرأة كي تغني الجميع من في الديار يروح يسمع، المعروض يروح يستغل. وانا كنت غير دراري نروح اذا كانت يما معروضة، وإذا ما كانتش معروضة حنا كنا دراري كنا نديرو الحايك وبوعوينه ونروحو نتفرجو. ساعات ما يحبوش يديروا لنا المساسك، بصح نشوفوا. كانت هذيك اللي تغني اسموها يمنى، وكنت نحبها، كنت نحبها بزاف، وكانت تعجبني وعندها واحد الطاقة. وانا نحلم ونظن اني زعما نكون مثلها، والدنيا ما خيبتنيش. جا النهار وين انا تاني غنيت. الحي عرفناه ولبسناه، ما درناش غير بوعوينه، درنا الحجار. وكي وصلت ل 13 عام والله ما نعرفو. وإنما قالوا لي وليد ناس ووليد عائلة، ويلا انت جايبة روحك ومربطة. لا أنا كنت شابة. زوجوني. كنت حابة تجي هذيك يامنة، ما جاتش. أديتو، ولكن مكتوب على كل حال. الشيء الوحيد أنه ما كانش خدام. ايه زمان وقت نية جدا. على كل معليش، حياة عشناها، زمان تفكرناه، فرح وجاز، ورزقني ربي ببنيتة، بنيتة شابة وجميلة، فرحت بيها. ما طولتش عندي، الرحمن داها كيما دانا كاع جماعينا. على كل حال كي راحت الصبية صرت روحي وحدي، صرت روحي وحدي، وعرفت بأنه هو هنا ولا ماشي هنا كيف. وكانت يامنة تغني وتقول كلام أنا كنت. ونسمعوا ونستغلوا. وواحد النهار عرفت باللي انا تاني نقدر نقول، وانا تاني نقدر نغني. ما كانش سهل، لا ما كان سهل، ولكني غنيت القول قلت، وجاتني واحد الطريق، جاتني واحد الطريق ما كنتش حابة نرفضها. بابور قالوا لي في مدينة واحدة اخرى، في بلاد واحدة اخرى، ركبت في البابور. بابور مشى فيا في بحوري، وصلنا للبر، ومن البر زدت خديت شمال فيه. تعرفوا شمال فيه؟ Alors, pour la petite génération, شنو شمال فيه؟ القطار، train. ما كانش يمشي بالمغاوله. وصلت لواحد المدينة، سمعت بلي قالوا لها بلاد الجن والملائكة. كي تدخلوا لها وتدخلوا لغوارها ما تعرفوش شكون هما الجن والملائكة. صح. هما يبانوا كامل كيف كيف. ولكني غنيت. كي وصلت لباري غنيت يا سيادي، وقلت كلام ما يتشبع ما يتنسى. عام يا نبياتي يا شباح القعدة، مرحبا بكم، ما نروحش بعيد، راني غير هنا. هما يقولوا واش قلت وانا غير نستغل. Thank you. Thank you. Yeah. العشية. يا موالي. فيها. والو وهو الله عليكم عليهم. في باريس ما كانتش حاجة سهلة بالنسبة ليا. غنيت، تعرفت على ناس، والفت. كي صرت روحي وحدي في باريس عرفت أنه الإنسان لابد يقف على رجليه، وإذا كان أنت ما تهلاش في روحك تهلا في روحك حتى واحد. الجزائر توحشتها، كي نقعد لروحي ونقعد غير نتفكر حياتي وصغري، نتفكر قعدات والوان ودربوكة وكمانجة، وعرفت بأني عشت في واحد العالم اللي فتح لي بزاف بيبان، ولكن ما كنت جايبه خبر. الشيخة يمنى ومريم فكاي أثروا فيا بزاف. في نهار من النهارات وأنا في باغي داخله باش نغني، أصرت بأنه كاين واحد السيد يغني قبلي، أنا ما نعرفوش، أول مرة شفته. السيد وجهه مدور، ماشي كاكو، شعره كحل وحاكم له، وعنده واحد الصوت حنين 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 حتى لحم يشوفك. كي كمل انا غنيت، من بعدها عرفني بنفسه، قال لي يا شابه انت صوتك راه مليح وراكي تغني عاصمي. انا جاوبت وقلت له علوم نغني عاصمي، انا بتتزاير، ودني وحده سمعت مريم فكاي، وودني الثانية سمعت يمنى، بصح انت ما تغنيش عاصمي. شكون انت؟ قال لي انا اسمي عبد الحميد، عبد الحميد عبابسه. أول مرة نشوف السيد لاباس بيه، كنت صغير وما كبار. قال لي ما تحقريش روحك، صوتك حلو وظريف، إذا راكي حابة تقعدي في باري عاونوك، وإذا راكي حابة ترجعي للجزائر نعاونوك. أنا قعدت نخمم ونطلع ونهبط ونخمم ونطلع ونهبط، وياك أنا حافظة الكلام. أتفكرت المجدوب، سيدي عبد الحميد المجدوب يقول واحد الكلام دايما يقيسني ويأثر فيا. يقول لك مثلت روحي الحمام مبني على صهد نار، من فوق نار ودخان، ومن داخل طايب أحجار. هكا كنت الصبر ونجي ونغني رافدة روحي، ولكن كي تطلع عليا ويطيح عليا الليل توحش. وكانت مهمتي واختي وسنة دايما ينحوا عليا بإيدي نولي. ايه عاود حكمت شمنديفير، وصلت البلاد اللي فيها البحر، وطلعت في البابور ووليت. وكي وليت صبتهم يعرفوني، انا ما كنتش عارفه، ولكنهم كانوا يسمعوا بيا ويعرفوا بلي كاينه وحده. الجزيريه واسمها فضيلة، حتى انهم ولاو يعيطوا لي فضيلة الجزيريه. تما اقترحوا عليا اقتراحات، قالوا لي نولو نكتبوا لك. قلت لهم واش تولوا تكتبوا لي؟ قالوا لي غنى تتغنيه. لحد الان انا كنت نعاود واش كانوا يغنوا الشيخات، رفدت عليهم وتعلمت ميزانهم. جا النهار وين انا تاني غنيت الغنى نتاعي، كتبوهولي spécial، كتب لي العشاء وكتب لي واحد كان يخدم في ال poste في الإذاعة سموه حشلاف، حاب هذه الأغنية تهدر على الزراوش. حنا نحبو يكون عندنا جنحين. من بعد وليت نغني مع ناس عاونوني وساعدوني. كانوا زوج تاع البيانو حابهم عاونوني، غير يديروا هكا نقول لك شكون يا هذا يا هذا، زوج ما سحنون اسكندراني. وكانوا كاين زوج خاوه عاونوني بزاف بالكمانجه، فرجي زوج نمشي غير بالزوج، العشاب وحشلاف سحنون واسكندراني والخوا فخارجي وانا فضيلة. ولاو يسموني فضيلة الجزيرية. وليت نغني في الدنيا والناس تجي تسمعني. ومن بعد تلاقيت مع انسان واحد اخر. هذاك الانسان اقترح عليا حاجة جديدة ما كنتش كامل سامعه بها. اقترح عليا دير المسرح، ودرت المسرح. انا عرفت التوري ضربته بالمقنصه في واحد المسرح. هذاك الانسان اللي داني بالمسرح سماو عليه دركا نتوما راكم مسميين عليه المسرح تاعكم اللي تروحوا ليه. حنا بكري كنا نقولوا لها l'opéra، ماشي هادي اللي في البلاد. دركا راهي محي الدين هو بالذات اللي تمثلي وكنا ذاك الوقت ونمثلوه منا. ومشيت حياتي خطره حلوة وخطره دونية. ما عرفتش كيفاش انا تاني ولاو يسمعوني ونغني في ال poste ودرت ال disque ما كنتش نستنى فيها. واللي ما كنتش نستنى فيها تاني اني شاركت في الجهاد. انا هذيك بالسيف عليها كنت ندي الدراهم ويا ما خبيت من التاوسات ومن الرشقة ومن الخاوة. كيف قد بيا فرنسا حطتني في الحبس comme tout le monde. ولكن حياتي ما حبستش هنا. بعد ما تعرفت على ناس الفن في مدينتي وبلادي، بعد ما تغربت ورجعت بعد اسكندراني سحنون فخارجي العشاب عشلاف الدوني بجدارزي، انا تاني ولا عندي اسمي، انا فضيلة جزيريه. سمعتوا بيا؟ خلعت قلت انا بلاك ولا طبعي ما بين قديم وجديد، نغني جديد ولكنها ما غنيت القديم تاني. يا غنيت البنت سهلة، ما غنيت البنت سهلة وما عرفتهمش هادو عاشوا قبلي. اللي عرفت نحكي لكم عليهم، ولكن صبت روحي في العصري وفي الحوزي. كي خرجت من الحبس صبت بلي الناس عادوا يسمعوا بوحده اسمها فضيله، ولاو يعيطوا لي نغني لهم. كلثوم اختي عاونتني، ومريم فكاي ما كانتش تغير مني، هي تاني حلت لي يديها وعاونتني بزاف. القعدة عجبتكم؟ مازال نزيد نعاود نولي غير نسمعوا وما تاني باش ما نديرهمش. تبكي في الليل مع النهار. دمع عياني مثل المطر عن خدي مجرية، عن خدي مجرية، عقلي بهواه ما ولا شي ليا. في خاطر فاطمة الجزيريه اللي هي انا. بكري الحلوى في العراس كي كنت انا صغيرة كانش بزاف، الحارة شوية مقروط، شوية جزيريات، شوية قليلات. انا كنت نحب الجزيريات. وكي ولينا في العراس واحد النهار جاتني واحد الفكرة في مخي، خممت مع روحي، شفت بلي غير اختي قوسم اللي تقدر تعاوني فيها. كانت في ذاك الوقت اختي قوسم تخدم في ال lycée de jeunes filles تاع القبة، اليوم تقولوا له حسيبه. كانت تخدم تما. لحفت ركبت في الطروني ورحت نجري، يا شافتني خلعت، اش جابك؟ قالت لي، قلت لها انا وياك نديرو فرقه. كيفاش نديرو فرقه؟ قالت لي، قلت لها خلاص نبقاو نخدمو غير مع الناس، حنا تاني نخدمو عند رواحنا. قالت لي كيفاش نخدمو عند رواحنا؟ قلت لها نديرو فرقه، حنا تاني نديرو فرقه تاع مسامع، انت تحكمي كمانجه، خاطش على بالي بلي تعرفي تضربيها. وسبقت لي ايه. من هذاك الزمان نهار خدمت مع اختي قوسم كنت نحبها، تلاقينا من جهة اخرى. انا جيت غير نزوركم برك. مرحبا بك. الحياة ياك هكا دايرة درجه بدرجة. انا تاني كنت صغيرة ما سمع بيا حتى واحد، بالعقل بالعقل درت طريقي، ولاو الناس يعرفوني يعيطولي، سواء اختانا ولا عرس. الكبار اللي معانا يشفاو، ما الصغار دوك يشوفوا علموهم. ايه حنا يا اخي نوصلوا الرسالة، ماشي حنا هم. الصلاة على رسول الله سياد لسيادي. الله بالصحة والهنا. ما صلوا على حبيبي سيدنا محمد نور. نستنى فيكم. جميع اليأس ما كان حد، أمل دايما كاين. وتعلمت حاجة نخبركم بها قبل ما نروح، اللي ما يحبش يقعد مع الكبار يقعد مع الصغار ويدير روحه كبيرهم. يعطيك الصحة.